Ok, donc c'est dans l'enregistrement, mais bon, alors comme j'ai dit, ce module-là qu'on va entamer aujourd'hui, Inch'Allah, ça s'appelle vente assistée par tourismatique. Enfin, de vente assistée par tourismatique, comme j'ai dit au début, tous les modules, presque tous les modules, une grande partie maintenant, de cette année, ils se basent à la vente, à la comptabilité, à la vente en général. D'accord? Alors, mademoiselle, monsieur, la différence اللي كاينه بين هذا le module et les autres modules, شنو كاين عندنا؟ عندنا vente, c'est la vente assistée بمساعدة par assistée par quoi? Par tourisme attique. Donc شنو عندنا هنايا؟ عندنا tourisme attique. Et ça veut dire quoi? Donc, le mot tourismatique, donc c'est un mot, il est composé de deux mots. Une fois que le mot tourismatique est tourisme attique. Donc, alors la vente qu'on va faire, ce sont des produits touristiques, des produits de tourisme, d'accord, via, via l'informatique. يعني غنبيعوا des produits touristiques assistés par des logiciels, assistés par des sites internet, assistés par des plateformes, là, des systèmes, d'accord. Il suffit أننا نقولوا Amadeus, نقولوا GDS, نقولوا Galileo, نقولوا Sabre, نقولوا donc ce sont شنو هذوما les plus utilisés في le monde en général. Il y a une grande diversité des logiciels, bien sûr, les systèmes d'informatique qu'on peut vendre, bien sûr, sur Internet, des produits touristiques. D'accord? Alors, donc, comme j'ai dit, CD module سميتو vente du produit touristique. هذا الموديل هذا bien sûr le produit touristique et il se base à beaucoup des éléments. Il se base à beaucoup des éléments. Ok? Les éléments les faits, donc il y a une partie qui est théorique, ok, il y a une partie qui est pratique. Une partie théorique et une partie pratique. Donc pour la partie théorique, c'est ce qu'on va faire. Et pour la partie pratique, comme j'ai dit tout à l'heure, le module ça se base à un type de pratique اللي هو اننا غنديرو sous forme ديال des logiciels. Sous forme des logiciels. Et في les logiciels بحال نقولوا Amadeus راه ما كاينش في العالم الله اعلم شي واحد اللي انه عنده لا فيرسيون غراتوي ولا لا فيرسيون ديال ديمونستراسيون باش يقري ولا يقرا Amadeus. ما نظنش. Pourquoi? Parce que c'est trop cher اصلا كاع وان فوا غنعطيو لك حنايا انك دير هذاك الشيء غنصدقوا حنايا اصلا حنا كاماديوس اللي بغى يدير فورماسيون تيخلص. غتسولي تقول لي واش كاين عندنا حنايا سونتر دو فورماسيون اماديوس في المغرب غنقول لك وي قلنا ان سونتر دو فورماسيون اماديوس كازا هكا كتمشي بيان سور كتطلب بانك تقرا تيقريك. تقول لي انا استاذ جو فيالي من غدا غنقول لك ما يمكنش. مجموعه ديال الاعتبارات. الاعتبار الاول انه كاين حاجه الصحه والاعتبارات الاخرى شنو هي وانك باش انك انت تمشي تقرا عندهم بين الشروط باش انك انت دير une formation chez Amadeus عندك مجموعه ديال لي كونديسيون اولها الا كنتي نتايا patron d'une entreprise كنتي نتايا عندك une agence de voyage donc tu dois présenter les documents officiels de l'État ce qui concerne les autorisations pour l'agrément d'agence de voyage. يعني خاصك تجيب l'autorisation ولا l'agrément داك l'agrément اللي كتعطيك وزارة السياحة باش انك انت دير une agence de voyage. اييه عاد تعطيها لينا حنايا اوكي عاد باش ممكن حنايا نديرو لك فورماسيون. اييه فابور لا تخلصنا ومن بعد تشري تخلصنا على الكونط اوسي ولا نبقى كنخلصكم اييه اوكي. الحاله الاولى. الحاله الثانيه tu es pas patron d'une entreprise. انت ما عندكش entreprise مش كنت انا جوست ان سالاري
هذا من خدام عند اون اجونس دو فواياج دابا ما من حقكش انك دير هذيك لا فورماسيون الا كوا الا جبتي لينا واحد الورقه من عند لاجونس دو فواياج نتاعك كتبين فيها شكون هما كاجونس اون فيش تكنيك داك سو فورم دون فيش تكنيك ولا اون فيش دو بريزونطاسيون ديال لاجونس نتاعك نتايا اللي خدامين واش كيخدموا شنو الخدمه نتاعهم حتى لي زانفورماسيون نتاعك كاملين ولو بوست نتاعك نتايا والسي في نتاعك نتايا شكون نتا لا كارت ناسيونال نتاعك البوست نتاعك الديبلوم نتاعك عاد ممكن حنايا نديروا لك فورماسيون وتخلص عليها حتى هي خاصك تخلص عليها وي ça veut dire quoi ça veut dire alors Amadeus ماشي اي واحد ممكن يمشي يدير دابا انا من عندي غنمشي نهز مي زافير ونمشي عند الكازا ولا دابا نعيط عليهم دير واحد الحاجه دير Amadeus ماروك باش تعرف ادير Amadeus ماروك ولا دير Amadeus كازابلانكا يخرج لك لاجونس نتاعهم هي عباره عن اجونس واحد ديريكسيون عليكم السلام تستطيع الحل بس هذيك هي صحيح بس ماشي غير خير علاش عندك كيسيون سليمون ولا ما كاينش مزيان اسيدي نقاولوا ان شاء الله نقاولوا كلشي بخير كلشي مزيان هانيتو كلشي فات البرك ولا والو كلشي فات البرك ولا والو ماشي ها ابي غدا واخا هو اللي خاص واخا وصل لا سيونس نناقش الموضوع الله يسحر على سنة alors désolé j'ai dit on était où oui j'ai dit Amadeus j'ai dit في Amadeus Maroc ولا Amadeus Casablanca يخرجوا لك l'adresse نتاعهم لاجونس نتاعهم يخرجوا لك ميم لي كونديسيون المسائل داكا alors ما يمكنش تهز حوايج كنت دابا تمشي لكازابلانكا ولا تعيط عليهم دابا بور ريزيرفي واحد البلاصه بوركوا باسكو سي كلشي خاص تبع عندنا واحد الريغلومون سينو شنو تيولي عندنا كيوليو عندنا اشخاص اللي عندهم الاماديوس كثارين سوف لو موند سوا في المغرب تقول لي واش المغرب نو سي با سولمون او ماروك في لو موند اونتي الناس اللي بغاو يديروا اماديوس خاص ضروري تفهموا الشرط اللي قلت لكم وكل دوروا الشروط نتاعها بيان سور مي خاصك تكون انت ان بروفيسيونيل لدرجه كاين دابا انا بغيت نتعلم اماديوس نمشي عند اون اجونس دو فواياج السلام عليكم وعليكم السلام لاجونس صافا كلشي بخير الله يجازيك بخير انا بغيت نتعلم اماديوس اييه بوركوا بغيت نتعلم اماديوس اييه وشنو نطلب مني انايا نطلب منك نتايا بانك تعطيني اوتوريزاسيون باش انني نمشي نقرا اماديوس انايا ديرني بلا خدام عندك ياك باش ندير اماديوس على حسابك ايه كيفاش على حسابي غير انت الوراق على حسابك مي لو ريست انا نخلصو داكوغ دونك كاين دي جون اللي كيديروا بحال هكا اللي بغى انه هو يزيد في السي في تاعو انفورماسيون داكوغ كيمشي عند الجي في لاجونس هي ماشي مشكل نعطيك المسائل ونريزيرفي لك ونعطيك المسائل نتاعك وانت غتمشي لك الساعتين وغتعلم وغتقرا وتاخذ ليكسبيريونس نتاعك والدبلوم تاعك مي اون كونتر بارتي سي ان سيرفيس جتي روندو ان سيرفيس غتخلصني انا على لو سيرفيس اللي عطيتك هذاك الساعه خلص انت بينك وبين الامادير شحال ما طلبوا لك الله يعاونك المهم انا يعطيني لي فخي ديال السيرفيس نتاعي انا جتي روندو ان سيرفيس داك لو سيرفيس بيان سور غادي نستافد منه كيفاش غنخلصك بيناتنا انا وياك الطريقه كيفاش كاين مجموعه تاع الطرق اما اننا نخدمك عندي واحد المده سون كنتي بلا تخلص او لا نعطيك واحد لابارتي كون لو سالير او لا اعطيني ما عنديش انا البلاصه كاع باش انك تكون نتايا اعطيني اسيدي جو سي با فوا المهم بيناتنا الطريقه كيفاش سي بيناتنا حنا حتى واحد اللي يتحكم فينا بيان سور عليكم السلام ماذا الصراحة ماذا فيك الحمد لله اللهم لك الحمد لك مش حصة ولا أنا ما كيجرى Alors, on va entrer dans le module. Et comme vous voyez, le module, il est tout petit, d'accord? Le module, il est tout petit.
في تقريبا الريزومي، من بعد ما كنحيد دوك لي باج لي انوتيل، دوك لي بارتي اللي كيهضروا على دوك لي لوجيسيال اللي كون بو با utiliser بيان سور. كيبقى لنا 8 باج، كيبقى لنا 8 ديال لي باج. في 8 ديال لي باج غادي نحاول نهضروا على مجموعه ديال لي سوجي غنهضروا على لي تيتر. غادي نهضروا على الترونسبور، داكور، غادي نهضروا على الترونسبور ايريان، قبل نهضروا على لا فونت او نيفو سور انترنت، من بعد نهضروا على الترونسبور ايريان، نهضروا على لا لوتمون، comment ça marche la lottement, comment ça se fait contrat d'allotement, comment ça se fait contrat d'affrètement. Contrat d'allotement, allotement هي الكونترا اللي réunit agence de voyage مع l'hôtel, affrètement agence de voyage مع compagnie aérienne ou la compagnie ديال transport maritime, compagnie aérienne ou la maritime bien sûr. Alors donc نتوكل على الله، بسم الله مجراها ومرساها، نتوكل على الله نبداو الموديل. مي افون تو انفيتي دي بيرسون. مي قبل اش بان لكم نعودو ندير صنعيه؟ وي شنو قلت يا استاذ؟ ما سمعناكش. شنو بان لكم نديرو الحصه مع الليل؟ انا ما عنديش مشكل. الاخرون ناقشوا الموضوع في الخاصه. الياس ناقشوا الموضوع في الخاص. استاذ ما عنديش مشكل انا. مرحبا. شكون انت؟ عرف بسميتك. حمزه النوري استاذ. حمزه النوري. حمزه النوري شنو ساعه دخلتي يا حمزه؟ يلا دابا استاذ. ايوا ما خصكش تهضر دابا، خصك تهضر حتى نص ساعه من بعد. تعطلت، مشيت للبنك باش نخرج فلوس الراميد. هاكا يا درتي لاباس. هادو كسوني البوليس. ها كسوني ماما. شدوك عاوتاني البوليس. بالضبط. خسرتكم ماما ب 100 درهم استاذ. خلاص راه ما ديال 100 درهم. علاش؟ ما كنت غادي بكمامه والصيدليه ما لقيتش فيها دوك الكمامات رخاص، لقيت وحده غاليه وانا نشريها، قلت لها ما نخلص 100 درهم ولا نخلص 6000. واش شدوك البوليس على الكمامه؟ ما هز لك كمامه لا ورقه لا والو. ويا اخي شتي انت شوهتي الشعبه نتاعنا. انت الوحيد اللي كيشديك البوليس، انت الوحيد اللي يشديك البوليس. يا اخي دابا شوف، عندك انت جوج ديال الحوايج. اما تاليت غتمشي دوز كونكور ديال البوليس تقبل حيت تابعك، ولا غتمشي للحبس. خسر وحده بجوج. ها لا الحبس ما كاينش، الحبس ما كاينش. لا هادي لا هادي. هادي لا هاديك استاذ كاع. لا ولكن لا سير نهضر معاك. راه كاين عندنا البوليس حتى ما عندهم الفرقه ديال الكره نتاع معاك، اسمح لي. الكره استاذ ايوا غير البوليس. والحمد لله الحمد لله. دونك دابا ولاو البوليس كيشدوا على كمامه وعلى الورقه ياك. انا مشيت كنت بعيد على الدار واحد شويه، حتى لجهه المارشي، هذاك الشيء علاش. الله يسخر، عبروا عليك يا اخي، الله يلا عبروا عليك. شوف دابا الخزينه تاع الدولار عرفتي راه كتعاني واحد شويه. مزيان مزيان. دابا داك شداك 100 درهم اعتبرها انت صدقه في سبيل الله. Ok. Alors, donc, petite pause, on va continuer. Vendre avec Internet. Donc, comme vous savez très bien, دابا غادي يجيو عندكم نتوما اقل واحد فيكم دابا نخير فيكم دابا راه مازال ما نعسش، ولا الناس اللي ناعسين دابا نخير فيهم راه ناعس مع 9 مع 10 مع 7 مع 8. Pourquoi? Parce qu'il a passé toute la nuit à faire quoi? كيسبح sur l'écran ديال البورطابل نتاعو، ودير خيط في الشارجور وخيط في خيوط في ودنيه والله اعلم شنو اخر وعايش. Alors on est maintenant on est connectés tous et toutes
En général, on est connecté à Internet. Quand on est branché à Internet, soit on veut, soit on ne veut pas. D'accord? Et tout le monde utilise l'Internet. D'accord? Mais je ne sais pas l'utilisation. L'utilisation, il y a une utilisation positive et une utilisation négative. Et nous, Allah A'lam, mais d'accord? Vous utilisez l'Internet ni positif ni négatif. Ni positif ni négatif. Façon classique, perte de vie. كتستعمل الانترنت باش تضيع حياتك باش تضيع الوقت باش تضيع الوقت بمعنى هاد الانترنت que nous on utilise il n'a pas de sens. De quoi il n'a pas de sens? Mais tu vas pas gagner quelque chose. Tu vas pas gagner quelque chose. La chose que tu vas gagner, c'est quoi? C'est quoi ce que tu vas gagner? Alors, si je vais faire quelque chose, je vais gagner de l'argent. Pas d'argent, il n'y a pas d'Internet. Alors, moi aussi, en tant que personne, j'utilise Internet. J'utilise YouTube. J'utilise des sites Internet, d'accord? Mais tout ce qui est en relation avec Facebook, je ne sais pas, donc je les utilise pas. Je les désinstallé depuis, ça fait bien longtemps, mon portable, d'accord? Mais j'utilise assez souvent YouTube et Internet, des autres sites d'information, n'importe, d'accord? Mais quand je cherche quelque chose, mais quand j'utilise l'Internet, j'utilise pour développer mes connaissances. Pour développer mes connaissances, pour connaître des choses, même parfois pour vivre des expériences. Pour vivre des expériences. Bon, lorsque tu vis des expériences, oui, je vis des expériences des autres. Un sujet, je prends un sujet, moi j'ai essayé de connaître, de sentir ce qu'ils ont vécu, d'accord? Et les répertorier. Un exemple, peut-être un jour je vais vous donner, peut-être ça entre la culture générale, peut-être je ne sais pas quoi, d'accord? Mais pour rester branché devant ton PC ou la tablette ou la portable, d'accord? Que envoyer un message et s'envoyer des icônes ou des emojis ou là je me suis dit je suis content, je suis triste, je suis ça, je suis ci. C'est quelque chose moi je ne fais pas personnel. Et le fait que tu vas faire comme ça là, c'est bien, c'est beau, mais un peu de temps, mademoiselle, monsieur, un peu de temps dans ta vie, une heure et demie dans la journée, dans 24 heures, ça fait pas la différence. Mais باش تكون انت عندك une heure et demie ديال النعاس في النهار و 22 ساعه ديال البيسي ولا ديال التليفون كتبقى نص ساعه تعطاك ولا انت جو سي با كوا c'est pas une vie. C'est pas une vie. Alors, si tu vis et tu utilises l'Internet pour gagner de l'argent, ben voilà, toi tu vas faire ton carrière de l'argent. Je ne sais pas quoi, vous connaissez très bien sur YouTube, spécialement les youtubeurs et les youtubeuses, des choses de n'importe quoi, d'accord? Quand je dis les youtubeuses, entre guillemets, de n'importe quoi, non. Quand on a les youtubeurs, même les youtubeuses qui discutent des sujets, la discussion des sujets, qui donnent des informations réelles, حتى الفيزاج نتاعهم كاع ما كتعرفوا نتايا كاع ربما كاع ما كتشوفوا نتايا كاع داكا يعني دي جون اللي كيعطيو ان كونتوني داكا ما شاء الله عليهم. Donc si on va voir, on va le voir, d'accord? Ils disent des choses de l'actualité, des sujets de l'actualité, et parfois dans quelques minutes à quelques heures des centaines de milliers de vues. Des centaines de milliers de vues. Mais c'est pas chaque jour. Vidéo flashy, vidéo vidéo. Non. راكي باش يصور واحد لا فيديو خاصو quelques jours, même voire quelques semaines pour qu'il va faire واحد لا فيديو اللي هي زوينه. C'est un travail. Il fait avec l'internet ou la technologie pour qu'il va travailler, pour qu'il va gagner de l'argent. Qu'il va gagner de l'argent. Donc il perd le temps devant son PC portable, X chose, d'accord? Mais pour produire un produit, pour qu'il va le vendre
ما غيبيعوا حتى لعند حد مي غير لو في انه il va le partager sur internet ou le Facebook ou le YouTube ou le je sais pas quoi. Donc il va y avoir des vues, il va y avoir des partages, il va y avoir des feedbacks, il va y avoir des points, il va y avoir des clics. À la fin du compte il va recevoir une somme d'argent. Une somme d'argent. Bah يا ريت انا j'aurais bien aimé غادي نجي غادي نلقى شاكا ندوبو في لافان ديال لو موا كيشد واحد 30,000 ولا 40,000 دولار. Comme ils font des gens qui passent des heures et des heures et des heures en internet. Ça c'est bien, ça c'est beau, ça c'est joli, d'accord. Mais pour juste rester sur internet et dire tu fais quelque chose, tu fais rien du tout. Bon, ça c'est une présentation générale parce que j'ai un choc d'abord من 24 personnes. يلا عندي واحد même pas 10 personnes اللي حاضره. شنو هو السبب؟ علاش اش ما حاضرينش؟ سي سامبلومون كانوا كونيكتين بالليل، ما كاينش شي ريزون اخرى من غير هادشي. سي بور سولا جي دي هاد الهضره هادي بحال هكا بيان سور. اوكي دونك اون فا كونتينيي اناليزي لو مارشي دو لا ديستريبيسيون توريستيك فيا انترنت. مي l'Internet, comme j'ai dit tout à l'heure, il a des points négatifs et des points positifs. Il y a des avantages et il y a des inconvénients. Et il y a des gens qui gagnent de l'argent et des gens qui perdent de l'argent. Il y a des gens qui gagnent le temps. Il y a des personnes qui perdent le temps. Il y a des gens qui vont faire leur vie. Il y a des gens qui vont détruire leur vie sur Internet. Comme il y a des combinaisons, ça existe. D'accord. Mais toi, tu es où dans ça? Est-ce que parmi le côté loi positif ou le côté loi négatif? Bien sûr, ok. Mais en général, là, si on va analyser le marché, d'accord, de l'e-commerce, le marché de l'e-commerce, ok, via Internet. Une fois qu'on dit l'e-commerce, et ça signifie quoi? Ça signifie net, commerce. Donc, tijara l'arabia, tijara électronique. Si on va analyser le marché de l'e-commerce en général, dans le monde entier, une grande partie, bien sûr qu'il y a beaucoup de services, d'accord? Beaucoup de services sur Internet, ok? Donc, اشنو هما لي سيرفيس اللي ممكن نلقاو sur internet؟ كنقدروا نلقاو مجموعه ديال des produits, soit services, soit je sais pas quoi. Mais هذا e-commerce il a fait واحد l'expansion, il a fait واحد le développement qui est très bien fait les dernières années في السنوات الأخيرة. D'accord? Alors, c'est quelque chose qui est bien. Pourquoi? Parce que ça remporte vraiment un grand chiffre d'affaires. Il a un chauffeur, d'accord? Alors, les entreprises qui déroulent le commerce, les entreprises qui réalisent un chiffre d'affaires qui est crucial, très important. ويمكن أن نقولوا علي بابا، إلا كتسمعوا بهذا لو سيت انترنت علي بابا في العام، وسمع له شي مزيان وعندك تقول ما سمعتي والو. علي بابا العام اللي فات il a réalisé un chiffre d'affaires de 800 milliards de dollars. 800 milliards de dollars. C'est un site internet qui s'appelle Alibaba. 800 milliards de dollars. Ça veut dire quoi 800 milliards de dollars? Ça veut dire un chiffre d'affaires huge. Un chiffre d'affaires huge. Comment ça? Il a un chauffeur. Ça représente. Il a un chauffeur. Le chiffre d'affaires de l'entreprise Alibaba, site internet. Allah a'lam.
نقدر نجمع الميزانية نتاع الدول العربية كلها وممكن نوصل لهذاك الشيء. الله أعلم. حتى لما كان يقولوا النص ديال الدول العربية دونك الميزانية نتاع الشيفر دافير نتاع علي بابا هي الميزانية نتاع النص ديال الدول العربية. Une grande partie des pays africains. Ça veut dire quoi? Ça veut dire que l'e-commerce, c'est quelque chose qui est très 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 important. Ok? C'est rentable et ça fait entrer de l'argent dans les entreprises dans les pays en général. Mais en général, l'analyse du marché, le marché du tourisme, qui est classé le troisième marché le plus demandé sur Internet. Le troisième marché le plus demandé sur Internet. Donc, شنو كنلقاو عندنا التوريزم، كنلقاو عندنا الالكتروميناجي، كنلقاو عندنا la restauration, le fast food en général, distribution, كنلقاو عندنا la technologie, les produits de technologie، كنلقاو عندنا les habits، اللباس، d'accord، كنلقاو عندنا l'achat des animaux، كنلقاو مجموعة ديال les secteurs في le marché. Ok, en général. Mais, tourisme, كنلقاو هو le troisième. Or, dans certaines périodes de l'année, كنلقاو le tourisme هو le premier. كنلقاو le tourisme هو le premier. Donc, ça veut dire quoi? L'activité le plus demandée, في واحد اللحظة من اللحظات، شنو كنلقاو le tourisme, bien sûr. Ok? Mais elle est classée assez souvent, elle est classée troisième le monde. Elle est classée le troisième le monde, bien sûr, من ناحية نتاع des chiffres d'affaires، من ناحية نتاع les recherches effectuées sur Internet، من ناحية les ventes effectuées sur Internet. كنلقاو عندك le tourisme, il est présent d'une façon très importante. Donc من هذا الكونستا اللي يعجبنا الكونستا هي من هذه المعاينة. Ok, on trouve que quoi? On trouve que la plupart des entreprises touristiques qui travaillent tourisme, soit agences de voile, soit hôtels, soit les établissements d'hébergement, soit tout type d'entreprises qui travaillent dans le tourisme, qu'est-ce qu'ils font? Ils essaient de développer des sites internet. Ils essaient de faire la création des sites internet. Ils essaient de vendre et faire la réservation, soit via des sites internet professionnels de l'entreprise, d'accord, soit via des sites internet professionnels. نقولوا des sites internet professionnels, كنقولوا Amadeus, كنقولوا Galileo, كنقولوا GPS, كنقولوا Booking, كنقولوا Trivago, كنقولوا Kayak, كنقولوا Trip Advising، كنقولوا مجموعة ديال des sites internet اللي professionnels qui font la vente des services et des produits via internet, bien sûr. Alors, donc, analyser le marché de distribution, les opérateurs, les produits vendus et les segments des clients, c'est ce qu'on va voir, bien sûr. Alors, le premier réseau du vente. Et là, je نشوفوا l'Internet. bien sûr. Donc, شنو كنلقاو؟ D'accord? Et là, je نشوفوا, comme j'ai dit, l'Internet. وقتاش c'est créé l'Internet? Depuis quand? D'accord? Depuis quand l'Internet est entré dans la vie humaine? D'accord? Alors, il y a une petite simple recherche sur Internet. Je trouve que ça t'atteint les informations en général sur le début de l'Internet. D'accord? Mais le début de l'Internet, même dans les années 60. Les années 60, ils étaient en train de développer l'Internet. Mais ça a commencé dans les années 70. Donc, d'accord? Mais la manière est un peu plus développée
ولات عندنا في السبعينات في 1972 كتغادر الامور ولات عندنا في 83 ولاو عندنا خرجت الامور اللي بقات غاديه مي اون فادير في التسعينات فاش ولا عندنا الانترنت بان شنو كيعرف سكون نابيل الويب WEB او لي باج اون HTML داكا قبل كان عندنا الانترنت كتلقى غير واحد الكوميونيتي في واحد المدينه ربما في واحد الجامعه في واحد الدوله كاع ربما داكا مي باش يولي عندنا الويب كنقصدو به يعني 3 بوين باردون لي 3 دبليو اوكي دونك باش يولي عندنا حتى لي زاني ديال التسعينات عاد ولاو عندنا الانترنت ا غروند ايشيل سو فورم ديال دي بروتوكول داكا سو فورم ديال دي باج sous forme de des milliers des informations, c'est pas des milliers, des milliards des informations, ok? بمعنى كاين عندنا ان ديفلوبمون اللي بقى غادي بشويه مي ما كعمر ما كان شي ديفلوبمون جوسكو لا في فاش كنعيشوا دابا باسكو سي لو توب تاع الديفلوبمون تاع الانترنت في لا سوسيتي في لو موند اونتي بيان سور. Alors, عندنا لو بروميير ريزو دي فونت. Donc, قبل ما هضرنا على البروميير ريزو دي فونت هضرنا على لو بروميير بيان سور الانترنت كومون سي في. Donc l'internet كيفاش بدات لينا الانترنت داكا. Donc les premiers réseaux ديال la vente sur internet sûrement elle n'était pas عندك بطبيعة الحال التوريزم. Elle n'était pas tourisme. C'est vrai? Elle n'était pas tourisme? Oui, elle n'était pas tourisme. Si on cherche, bien sûr, de petits simples recherches sur internet, غنلقاو بين les premiers les secteurs de la vente sur internet, c'est le tourisme. D'accord? Donc c'est le tourisme, bien sûr. Alors ça veut dire quoi? Donc c'est le tourisme c'est l'activité اللي كانت بداية الأولية نتاع la vente sur internet. تقول لي quel type de tourisme? نقول لكم non, c'est pas le tourisme كactivité, le secteur touristique, mais واحد le domaine qui entre ce secteur touristique شنو هو؟ C'est le transport aérien. Le transport aérien, les premiers secteurs de la vente sur internet. D'accord? Il faut dire que le transport aérien. Le transport aérien, ça fait des activités du tourisme. Ça fait partie des activités du tourisme, bien sûr. Donc, Internet est le plus vaste réseau informatique de la planète. C'est un réseau. Internet, c'est un réseau. Shabaka. Il faut dire que le Shabaka, donc c'est le plus vaste. Mais qu'il n'y a pas de Shabaka في العالم. الشبكه ديال الجورنال ولا الشبكه ديال سودوكو ولا الشبكه ديال العنكبوت ولا الشبكه ديال الصيد ولا الشبكه ديال الله اعلم. ما كاينش شي شبكه في العالم اكبر من الشبكه ديال الانترنت. داكا ميم حتى نتعدوا ما وصلش الانترنت. اوكي pourquoi? Parce que l'internet est le plus vaste. On l'appelle aussi l'internet le réseau des réseaux. Le réseau ديال les réseaux. دابا لا في تاعنا كامله بواحد النسبه اللي هي لا يمكن ان تتصورها كتعتمد على الانترنت. فايماجين في واحد اللحظه من اللحظات حبسنا الانترنت on arrête l'internet. Vous ne pouvez pas imaginer ce que vous pouvez subir. ما يمكنش تتوقع شنو غيوقع. تقول لي لا ما نهضر مع حد. جو بارل با دو توا ولا جو بارل با دو انتي ولا انت ولا ميم انايا. الانترنت اللي هو ديال كيما قلنا فيسبوك واتساب نو ما كنهضرش هذاك. كنهضر على اقل حاجه راه سي بون تي فوتو وكلشي تي فوتو مشيتي اقل ما يحل ما كاينش الانترنت يا با دارجون.
Pas d'internet, pas d'argent. Voilà. واش غتمشي تيري فلوس منين ما تيري من لابونك واش يخدموا بالانترنت ما كاينش الانترنت ما كاينش الفلوس سي لا بروميير دي شوز ما كاينش الانترنت ما كاينش لي بورس ما كاينش لي بورس لي زونتربريز داروا فايت عدد ديال الشوماج ما كاينش الانترنت ما كاينش ترونسبور شو ترونسبور اي ريان ماريتيم شنو نقصدو بها كيقصدو بها عندنا ليشونج les échanges التبادلات التجاريه بين لي بيي او نيفو مونديال ما كاينش الانترنت ما كاينش الضوء ما كاينش الانترنت ما كاينش الماء ما كاينش الانترنت ما كاينش البراج ما كاينش الانترنت ما كاينش الاحوال الجويه ما كاينش الانترنت سي انا با دانترنت ماتنو نوتر في اللي فوتو تقول سيد العربيه عايشين بلا انترنت نقول وي غادي نوليو حنا نرجعوا لا في ديال لا كومباني ماشي بمعنى ما كايناش الحياه اون فا نوغيغ نو غادي نوليو حنا غنرجعوا لا في د لا كومباني غادي نرجعوا لا في لا سامبليسيتي د لا في د لا كومباني داكور بمعنى راه اون فا فيفر ماشي الانترنت هي لير نو مي اون فا فيفر مي اون فا سوفرير maintenant دابا الاخ حمزه قال مشى لابونك مشى لابونك عنده واحد الحصيصه تبارك الله هذيك الحصيصه اللي عنده اين فوا غادي يمشي فين البلاصه غادي يمشي اين فوا غادي يمشي يا اخي داك لابونك تقطع الانترنت عنده واحد حصيصه في لابونك عنده حصيصه المهم ماشي بركه اوكي مشى للكيشي خاص الكيشي الانترنت ما كاينش غيمشي عند الكوميرسيال ولا لو كيشوتي اللي كيتما كاين في لاكيس بغيت نخرج فلوس ما كاينش الانترنت عطيني الفلوس نتاعي ما عنديش وعطيني فلوسي محتاج الفلوس شكون انت انا هو فلان واش مسجل عندنا ما عندكش شي بالي واخا عطيني الفلوس واخا سدي انا كنعرف انت مسجل عندنا عطيني الفلوس ما عرفتش شحال عندك كيفاش ما عرفتش شحال عندي ما عرفتش عندي وراه عندي انا القدا خصني نتاكد ما شايفش ولكن كون عندي روجيستر مثلا ايماجين مع داك الكارني ديال الملحمات اللي عندك انت ديال الكريدي ديال الدار خمسة الملحه قيده 5 الملحه درهم زيد شنو اخر بوطه 50 درهم هذه زيد مقيده صافي ديكون قيده صافي دير كوا يالو القي صافي دير بانك يعتمد على اش يعتمد على واحد الحاجه اللي سميتها باباس باغ كونطخ لي بونك باغ كونطخ لي بونك هضرنا دابا على لا بونك كيعتمدوا على الباباس ولكن باش نعرف انا بان راه عندك انت شي حاجه في الكونت نتاعك شنو خاصني ندير انا خاصني نرجع للانترنت دونك غير هاد الكونستا هاد المعاينه هاد البروبليم هذا راه كافي باش يحمق bien sûr alors c'est pour ça que je dis l'internet c'est le réseau des réseaux c'est quelque chose de très important. Alors, ce réseau des réseaux est entré sur le marché du grand public et des entreprises. Donc, tout le monde il utilise le public et les entreprises en général. Aujourd'hui, cette technologie est le moteur de la croissance mondiale, notamment grâce au e-commerce et aux échanges. L'industrie touristique est devenue mondialisée. Donc, aujourd'hui, la technologie, d'accord, est le moteur de croissance mondiale. La technologie هي المحرك الاساسي ديال التطور العالمي داكوغ قبل كانوا عندنا 1 0 ولات عندنا من بعد 2 0 ولات عندنا من بعد 4.0 وقلبوا على هذا الشيء عافاكم ديروا 1 0 ديروا 2.0 4.0 غتعرف بان اش صافي ديال كوا شنو نقصدوا بداك الشيء دونك سا سينيفي لو ديفلوبمون تاع الدومين ديال الانترنت ديال المارشي انترنت ديال الانترنت اون جينيرال داكا دو لو موند ولا عندنا كنتبازاو اي حاجه على الانترنت اي سي لا كرواسونس مونديال داكا اي جو سي با كوا dernièrement, j'ai vu, en parlant à l'internet, d'accord, à les bourses, un quelqu'un fait une église, il est devenu milliardaire quelques heures, ساعات قليلة
هو اللي ان ترادر هو دوك لي بيرسون اللي تيخدموا في لي بورس، في البورصات. راكم كتشوفوهم كيحيحوا كيغوتوا كيبيعوا الاسهم كيفعلوا داكا. كنخدم ان ترادر. بانت لي واحد لافير هو يشريها ويبيعها ساعات قليله من بعد شراها ب 1 مليار دولار. 1 مليار دولار وباعها ب 3 مليار دولار. ولكن المشكل منين بلاصه جاب داك 1 مليار دولار؟ منين بلاصه جابها؟ من والو. ما كانش عنده اصلا كاع، ما خداهاش اصلا كاع، ما شدهاش، ما عندوش هي اصلا كاع. دونك هي كانت السلعه، كانت واحد السلعه في لو موند اونتيي محركه اثمنها رخيصه، وداك السلعه فين بلاصه كتبان كلشي ملبس من الدار ديالو البيسي انترنت مع الفيبر اوبتيك. فيبر اوبتيك الالياف العصبيه، انترنت ديال الالياف العصبيه، الشيء كنقصد بيه كانسيستي عليه داك. دونك غير هو الى انفورماسيون ضرب دوره في لو موند اونتي، لقى بانه في لحظه من اللحظات بان غادي السوق غيطيح بواحد الدرجه اللي هي كبيره. غير طاح السوق شرا كلشي، ولكن يعني الفلوس ما انتقلوش من عندي لعندك، انا شريت من عندك، هما الفلوس غادي يوصلوا. ساعات قليله من بعد لي بري ils se sont montés d'une façon اللي هي انكرويابل وربح 3 ديال المليار، وخسر 0 دولار وربح 3 ديال المليار دولار. بحكم شرا بمليار وربح 3 ديال المليار، صافي الا شرا هو عنده داك 1 مليار الا عنده في يدو وشرا به وربح 3 من بعد، يعني ربح 2 ورجع 1 مليار، نقدروا نقولوا وهو خسر 1 مليار ما كايناش وربح 3 ديال المليار. سي غراس ا كوا؟ غراس ا انترنت اي عن طريق الاي كوميرس ولا لي زيشونج. داكوغ، هذا سي او سونس جينيرال. باش نقول لك فوالا الناس اللي كيبيرد لور في سور انترنت بور كيل va faire leur vie dans la vie. كيضيع حياته في الانترنت، طق الانترنت كيضيع الوقت. باش بحال نقول دابا انا راه نضيع الوقت، نضيع حياتي. راه 1 minute avec vous راه سو بيرد دو في، 1 minute toi avec moi سو بيرد دو في. 1 minute اللي ضيعتيها من حياتك وما درتيش بها شي حاجه اللي هي سينيفيكاتيف عندها ان سون، شي حاجه اللي هي مزيانه غترجع لك في الدنيا وفي الاخره، راه سو بيرد. داكور، سي انتروفابل. السلام عليكم. مشات دقيقه مشات الحياه، داك الدقيقه ما عمرك ولا ريكوبير. بهذاك يضيع الوقت سور انترنت مي بور كي فا كاني سور انترنت بيان سور. ولحد الان مازال هذه العمليه اللي دار هذا الاخ هذا كاين لندن بريطانيا كتعتبر اكبر عمليه بيع وشراء مرت في تاريخ الانسانيه، اكبر واكبر بروفي في لحظات. كاينين دي زوتر بيرسون اللي حققوا حتى 11 مليار دولار، 11 مليار دولار، ولكن مقسمه على 3 ايام 4 ايام داكا، على واحد المده اللي هي كالكو جور. مي باش انك ساعات قليله 3 مليار دولار يعني جامي واش كانت الحاله هذه بحال هكا. دونك لا تكنولوجي دي موتور دو كروسونس مونديال نوتامون غراس او اي كوميرس ايشونج المبادلات. الاندستري دو توريزم، الاندستري دو توريزم حتى هي il fait quoi؟ elle fait partie de l'e-commerce. Automatiquement, c'est un secteur économique. Donc, il a connu la croissance. Grâce à quoi? Grâce à la technologie qui s'attend sur quoi? Qui s'attend sur Internet, bien sûr. Donc, l'industrie touristique est devenue mondialisée. L'industrie du tourisme est mondialisée. Je suis mondialisée. Mondialisée, comme vous le dites, la mondialisation. La mondialisation et la ulama. Mondialisée, où tout le monde. Tu peux maintenant, on peut maintenant réserver un hôtel à 1000 bornes en Australie.
On peut même, tous les coins du monde, on peut faire des réservations dans nos placements. On peut faire des réservations. D'accord? On peut vendre, on peut acheter. Ça veut dire quoi? Ça veut dire l'industrie touristique est devenue mondialisée. Les évolutions sont permanentes. La concurrence de plus en plus accrue et l'émergence des pays en voie de développement ne vient pas de stabiliser la situation. Ne vient pas de stabiliser la situation. Ok? Alors, les évolutions. L'évolution, il y a la croissance. Il y a l'évolution, le développement, les évolutions sont permanentes. التطور دائما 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 ما كيحبسوش. En permanent, permanent ça veut dire quoi? مستمر, مسترسل, ça s'arrête pas. Donc, les évolutions en permanence. Même maintenant, les فهاد لومبانديمي تاع كورونا. فهاد كورونا هذا عندنا مجموعه ديال لي زاكتيفيتي حابسين, مجموعه ديال لي زاكتيفيتي مساكن حابسين. اوكي؟ الا الاي كوميرس اللي عارفين واحد ليكسبونسيون, واحد التطور لا يعلمه الا الله وهما. دابا حاليا نشوفوا حنا ان اكزومبل ديال لو ماروك. لو سيت لو بلو كونو لو بلو ديفلوبي في لو ماروك اللي هي جوميا مع يعني ما جو في با دو لا بوبليسيتي ديال هذا لو سيت هذا. داكور. باغ كونطخ جو سوي انساتيسفي منه, جو سوي اون كولير منه. ما بقيتش حاملو باش يديروها بيا, ما يديروها بديال دي بيرسون وعشت معاهم الحاله. مي بون الوغ جوميا ماتنون داير خبله في لو ماروك. خبله والله كو فو بوفي با ايماجيني. ميم ولاو كيبيعوا البيض. بغيتي البيض كيجيبوك بلاطو د البيض, باكياتي كيجيبوك باكياتي, طون كيجيبوك طون. دابا حتى انت مشيتي اسيدي وبغيتي طيب السحور نتاعك, وبغيتي كطيب السحور نتاعك داك الطويجين, واحد اللحظه تحرق لك الطاجين نتاعك, وصلت 12 ديال الليل ولا 1 ديال الليل ما لقيتي فين غادي تمشي, كتعطي على جوجنا كتقول جيبوا لي باكيطه وبواطه تاع الطون, ويجيبوا لك باكيطه وبواطه تاع الطون. والله ça veut dire quoi? Alors, elle a connu un grand essor, un grand développement de cet internet. الله يعاونو ما عندناش مشكل. mais parfois certaines pratiques de بعض الافعال les تيكرهوك فيهم bien sûr. Alors, donc l'évolution sont permanentes. Même maintenant, comme j'ai dit, بان عندك هاد لي سيتات les activités touristiques, les activités touristiques دابا نيته في هاد اللحظه هادي. عندنا نتروف دي سيت انترنت ديال الاي كوميرس عارفين واحد التطور اللي هو لا مثيل له. Alors la concurrence est plus en plus accrue. Donc في هذا التطور التكنولوجي d'accord ديال لا فونت ديال الاي كوميرس ديال لي زيشانج. donc de plus en plus la concurrence ولات كتعرف واحد المستوى اللي هو plus accru, acharné. ça veut dire quoi? يعني شي حاجه اللي هي قويه بزاف وبزاف, وصلت لدرجه القوي ياكلوا الضعيف. ونعطيكم ان اكزومبل. دابا حنا هضرنا توتالو قلنا علي بابا هو واحد السيت انترنت اللي جينا نشوفوه مؤخرا. ما كانش علي بابا بالمقارنه مع اش؟ بالمقارنه مع امازون, بالمقارنه مع اش؟ بالمقارنه مع اي باي. ما كانش علي بابا, ما كانش في ليستوار, ما كانش. يلا نبدا مؤخرا واخا تقول لي 10 سنين مؤخرا, بالمقارنه مع اي باي ولا مع امازون اللي هما اكبر في المده الزمنيه اقدم. لو تو جو دير علي بابا ما كانش. مي دخل ولا شاد واحد البارتي اللي كيفاش دايره. لا بارتي اللي سي هيوج هكا. عندك علي بابا, زيد عليه بانغود, ولا زيد عليه ويش, ولا زيد عليه جو سي با كوا. جو بونس لي في كيعرفوا هادشي بزاف. داكا هادشي بزاف. وي فازي لي في افيدونا. شنو كاين معنا هنايا؟ نبدا بمن؟ بشرى. يلا بشرى تشيو.
ما كايناش. السيدة أستاذ. السلام عليكم. لاباس؟ عليكم السلام أستاذ. يلا افيدينا شنو دي سيت انترنت باش كتقداي، شكون هما؟ ما سمعتها. لي سيت انترنت اللي كتقداي منهم. كاين هذيك جيميا ولا شيان ولا كاين بزاف. كاين بزاف. ما عقلتش. داك النعمة. معاه مرحبا. مرحبا. شنو هما الانترنت اللي كتقداي منهم لالا؟ شنو هما؟ لي سيت انترنت اللي كتقداي منهم. لا جوميا هي اللي كتقضيت منها. صافي. ها au niveau national, au niveau international. L'international. Mais les évolutions sont permanentes. Alors, la concurrence se plus et plus accrue et l'émergence des pays en voie de développement ne vient pas stabiliser la situation. Donc, maintenant, l'émergence, non, maintenant, les pays en voie de développement. En voie de développement. اللي غاديه في طريق النمو. غاديه في طريق النمو. مالها ne vient pas stabiliser la situation. إلا كانوا les pays les développés les pays les plus développés donc عندهم l'internet c'est quelque chose اللي هو il joue un rôle très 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 important dans leur vie, dans leur consommation. Vous pouvez pas imaginer. Vous pouvez pas imaginer ce qu'ils l'internet pour qu'ils vous vendent. Vous pouvez pas imaginer les clients comment ils utilisent l'internet pour qu'ils vont acheter. C'est quelque chose de c'est incroyable, incroyable. Là, vous pouvez pas vous parler. Là, il y a des personnes qui ont des supermarchés, les malbouches la caisse. Imaginez avec moi des supermarchés, mais la caisse, mais les commerciaux. ما عندهمش الفلوس، عندهم والو والو. tu vas entrer عند المارشي، ديك كتدخل المارشي كتاكتيفي هاد لابليكاسيون في التليفون تاعك، كتدخل كيعرفك بلي دخلتي للمارشي. خذ اللي بغيتي، خذ اللي بغيتي ديرو في السله تاعك وجي خارج. اين فوا كتجي خارج حنايا مسكانينا في البلاصه، سكانينا واللي برودوي اللي هزيتي معاك واللي خرجتي معاك. وشنو درنا حنايا؟ دخلنا للكونت نتاعك لا بونك نتاعك وخدينا الفلوس وانت مشيتي بالسلعه وخدينا الفلوس نتاعنا. سي راه الخيال العلمي، لا سيونس فيكسيون. لا سيونس فيكسيون والله الا كاينه، وكاين بيغ كو سا، كاين بيغ كو سا. وكيفاش انك تدخل السوبر مارشي ما كاين لا محمد، ما كاين لا حسين، ما كاين لا عطيني، ما كاين لا هادي، ما كاين لا هادي، ما كاين لا كاس، ما كاين لا شد الصف، ما كاين لا والو. كنتي كتهز لك طق طق سي بحال هكذاك. سي كيك شوز اللي هو سي لا تكنولوجي. هاد التكنولوجي اللي كتعتمد على اش؟ كتعتمد سورتو على الانترنت بيان سور. مي لي بي ديفلوبي ايزون اريفي ا سا، ولكن لي بي اللي اون ديفلوبمون يلاه غاديين بشويه بشويه، غاديين بوكا بوكا بيان سور. Maintenant, le tourisme est le premier secteur économique présenté sur le web. Donc, comme j'ai dit tout à l'heure, le tourisme est le secteur, le premier secteur économique qui s'est présenté sur Internet. Un tariq, bien sûr, comme j'ai dit, les compagnies aériennes. Les compagnies aériennes, bien sûr, les كنقصدوا بها اش؟ اللي كنقصدوا بها donc الناس اللي كانوا بغاو يسافروا في le début, donc ils ont inventé quoi? Donc ils ont inventé des sites internet, ils ont inventé des systèmes باش انهم هما
يعتمدوا على اش؟ يعتمدوا على طبيعة الحال هاد الانترنت انهم ils vont vendre plus. Ils vont vendre plus et plus, bien sûr. Ok. Alors, عندنا le tourisme في المغرب. عندنا الاي-كوميرس déjà في المغرب. عندنا الاي-كوميرس في المغرب على نشوفوا الاي-tourisme. Donc l'ae-commerce, bien sûr, le Maroc est un pays parmi les pays en voie de développement. الدول اللي غاديه في طريق النمو. D'accord? الدول اللي غاديه في طريق النمو, bien sûr. Alors, le Maroc, في l'ae-commerce, عندنا واحد jusqu'au maintenant, le Maroc غادي بواحد شويه, d'accord? Et c'est pas plus vite, c'est pas doucement, mais غادي. Mais بحال كنشوفوا السؤال اللي سولت قبيله اللي جينا نسولكم دابا نتوما اون طونك بيرسون كلكم سولت لي في واحد 2 3 في maintenant si je vais poser la question à tout le monde, d'accord, عليكم نتوما وعلى لي بيرسون que vous connaissez وعلى لي بارون تاعكم وعلى لا فامي تاعكم, combien de personnes كتعرفوا نتوما il a acheté sur internet, il a acheté sur internet, d'accord. غادي تجاوبوا وغادي يكون واحد الجواب نتاعكم كاين ربما غادي يكون 0 بيرسون, داكور. حتى لعند دي بيرسون اللي هما قلالين خلينا نقولوا كنعرف 10 الناس راه قلالين. il faut on va comparer مع اش؟ مع دون لي زوطخ بيي اللي هما ديفلوبي, راه اوني ريان دو تو. ايماجين الناس راه كيشري بريكه عن طريق انترنت وكتجي عند البريكه, سي بون. راه اون فيت ما كنمشيش انا للمارشي اللي قالت لكم مادموزيل بوشرا مشات افيك سا مامون عند المارشي باش تقدا في دي بيي ميم عندنا سا كومونسي سو ديفلوبي في المغرب. جو سور با دو ما ميزون بلا ما نمشي للمارشي انا الغيز والوسخ والضجيج لا بوليسيون التلوث السمعي ما عطيش 60 باطات 80 مولا وليدات. انا جو في با داكشي كاع كامل. كيسكو جو في فير انا كندخل عند سيت انترنت كنصيفط لهم لا ليست ديال التقضيه, عافاك بغيت تشكل بالداتا 3 كيلو باطيشه, واحد نص كيلو تاع الخس, واحد القده والقد ديالها, عافاك من بعد دوز ديال الحاجات, جيب لي واحد البواطه تاع الفرomاج, جيب لي واحد بوتاي ديال جافيل, جيب لي واحد الويل دو طاب, جيب لي هادي, داكور, جيب لي هادشي, اوكي. مي جو دون دي غارونتي حنا اوكي. وحنا وقتاش غادي يجيبوا لك السلعه, واش بغيتي السلعه تكون عندك في الدار, تقول لي بغيتي السلعه تكون عندي بين 8 حتى 9 ديال الليل, داكور, تما كنكون في الدار. انا جي با لو طون, اوكي, premièrement, et deuxièmement, je veux pas se mélanger مع des gens في des marchés في الاسواق. كي عندنا دي سيت انترنت كيفون كوم سا. Ça veut dire quoi? Ça veut dire que l'e-commerce il a commencé à se développer d'une façon اللي كبيره. ودابا راكم شفتوها عندنا هنايا في الداخله, ماشي في الداخله, كاين عندنا حتى في المغرب كامل. شنو هي؟ تسخر ليا اولا تقدا ليا اولا قدا ليا السيرفيس اولا شكون هما دي زابليكاسيون دي سيت انترنت اللي انت كتدخل عندهم كتطلب منهم كيجيبوك داكشي اللي بغيتي نتايا, bien sûr, d'accord. Ça c'est l'e-commerce en général. Maintenant c'est le tourisme au Maroc. Le tourisme au Maroc. Ben, le Maroc c'est un pays. Même que je vais séparer le Maroc des autres pays du monde entier, d'accord. Donc le Maroc c'est un pays parmi les autres pays. Alors qu'est-ce qu'on va faire? Donc le Maroc il a adhéré au système international du tourisme. commerce كاين الاي tourisme. شكون هو الاي tourisme, d'accord. Donc le Maroc il fait partie de l'étourisme, ok. Mais c'est quoi l'étourisme? Voilà, l'étourisme on va voir maintenant l'étourisme ou là le touriste, d'accord. Alors pourquoi tu vas rester branché, parce que tu es branché, ou tu vas développer l'activité touristique ديالك نتايا في البلاد. Donc en tant que pays vous êtes obligé, tu es obligé
de se brancher les systèmes de tourisme. Les hommes, bien sûr, Fabro là. Salam alaikum. Come sta? Alhamdulillah, shukrillah. Allahumma lak hamd. دابا على ديزني دابا 2 minutes انا نسالي وجهك. Alors, le tourisme, comme j'ai dit, donc, le Maroc, il a adopté la politique de 10 مليون سائح, 15, 20 مليون سائح, l'open sky, la vision 2030, la vision X. Donc, on va y arriver à ces chiffres-là, à réaliser les objectifs اللي احنا معولين عليهم. Donc, il faut qu'on va faire quoi? Il faut qu'on va suivre le monde entier. Il faut qu'on va suivre le monde entier. Suivre le monde entier au niveau TH, au niveau de développement, au niveau des systèmes utilisés, au niveau de la nouvelle technologie, tout ce qu'on relation avec le développement technologique et informatique au niveau sur le marché touristique mondial, le Maroc, le système, soit parce qu'il veut, ou parce qu'il est obligé. Soit il veut, ou il est obligé. شنو الفرق بيناتهم؟ Il veut. أنا قررت أنني غندير هذه الحاجة وكنديرها باغ شوا وكنديفلوبيها doucement comme je veux. D'accord؟ أنا مفروض عليا ça veut dire quoi؟ باش أنني نقدر أنا نوقف فاصل هذه المنافسة ديال المنتوجات وديال الوجهة المغرب. خاصني ندير بحال الآخرين. أنا نخصص على هذا. Ça veut dire quoi? Donc, soit par un choix, soit il va s'imposer avec, il va être fort avec, bien sûr. Ok, Shabab. Donc, on va s'arrêter ici, parce que je dois traiter un sujet à la direction, d'accord? Je vous remercie infiniment. Bien sûr, l'enregistrement, Inch'Allah, vous allez le trouver sur YouTube, d'accord? J'invite les personnes, les mahdrouches, c'est quelque chose de c'est pas du tout bien, d'accord? Je vais arrêter déjà l'enregistrement, mais